مثلا همین گپ از بیگانه میشنیدم، از بیگانه راحت بودم. چند روز پیش دادرم میآید خونه و میگوید که اکا همین دلیر امامعلی رو میشناسی؟ میگم میدونم. ها میگه که همون باگون همه حکومت خودش تیار کرده. نشان دهد که آزادی سخن و مطبوعات هست در تاجیکستان. گفتم دادرم شرم نمیکنید؟ در پیش تو یک همین خیل آدمی هست که با گوشش با پوستش تمام گپ و حقارت و گپ و چه بعضن سخن نوجو رو در جامعه قبول دارد. تو مرا هم باور داری که حکومت هم خیلی تیار کرده است؟ که من نمیدونم در یک جا نشستی هم خیلی میگن که اینا همه کار خیلی حکومت خودش است فلان و بیمدان. گفتم این گپ من برای چی گفتم که ما خودمون به خودمون باور نداریم دلیر. اکا عبدالستار ببینید واقعا میگم که منو اکا عبدالستار حکومت تیار کرده است. با چی خاطر؟ شما کدام دانشگاه خوندید؟ من دانشگاه دولتی ملی تاجیکستان. دانشگاه دولتی. من دانشکده دولتی صنعت خوندم. یعنی شما تو این وقت کجا کار میکردین؟ در کمیته تلویزیون و رادیو نزد حکومت جمهوری تاجیکستان. بله منم امروز این ویدیو علاهیده منم امروز کارمند رادیو وطن هستم که یک نهادی که در داخل تاجیکستان است و تا امروز هم رادیو امروز بود یک نهادی که در داخل تاجیکستان است و چندین فیلم های گرفتم که با مؤسسه‌های دولتی ربط دارن. یعنی ما به واسطه میخواهیم نمیخواهیم کادر این دولت این ملت شهروند اینجا هستیم. بله هستیم. ولی این که گاه از پرابلم های پرزیدنت سر کرده تا کدام یک وزیر ما اگر میگیم با این معنی نیست که نمیدونم مخصوص کدام مقامات یا نمیدونم کدام نهاد ما رو گفته که حتما اکا عبدالستار خود اجازه دلیر اجازه دیگر را اجازه نه. خب میتونین دلیر جون باز یک درد دیگر است. من خودم چون زاده شهر وحدت هستم. خیر اکنون خدا اکنون در همون جا در عائله یک مردی محاسب به دنیا آمدن. پدرم در آغاز تراکتورچی بودند. خب بعد که یک ماجرا میشه قریب به صدمه دچار میشوند دیگه تراکتور رو میپرتن با حساب میخونند خیلی بوغالتر میشوند. تا آخری هم محاسب بودن. مادرم کلخوزچی. خب شما گفتید برای که بعداً با من زنگوی تلفن شد میخوام خاموش کنم. خب اکنون دلیر جان وقتی که من در همون دهه ما مثلا که از شخصیت‌های شناخته چهره‌های معروف کشور حاج اکبر تورجان زاده زندگی میکنند. سابق معاون سروزیر بودن. معاون سروزیر جمهوری تاجیکستان. بله بسیار احترامشون میکنم. خب از ما دورتر از خونه‌شون هم در همون دهه زندگی میکنیم. وقتی که من در زمان در کمیته تلویزیون و رادیو کار میکردم من کمیته تلویزیون و رادیو تصادفی رفتم به کارم. خیلی میدونید به قصه را میمونه. شما که با وحدت چی دخل دارید؟ در اونجا خیر کار کردم چندین قریب 18 سال کار کردم. همین کمی معروف شدن زمان الکی در جای کارخانه چی میگفتن؟ اون زمان خیلی با جدا کنی نبود. آدم تورجان زاده است. آی خدای من. ده هم رفتم وقتی که همون چهار مرد با دیگر صحبت هم خب میشیشت خاموش میموند. بعد میگفتن ها چیکار کردی چی گپ است فلان میباد نگفتن. با گفتم آدم حکومت اومد. اونجا آدمی تورجان زاده اینجا آدم حکومت. حاضر در شبکه‌های اجتماعی هم خیلی شده است. ما رو با مقامات دعوت میکنن بعد یک بعضا چند نوارده بردن بسیار یک پرسپوسی سختم کردن تو اعضای کدام گروه هستی فلان و بهمدان با درخواست کدام گروه برنامه میکنی. من با نام خدا قسم خوردم که با یگان گروه رابطه ندارم با یگان گروه داد و گرفت ندارم و جانبدار اونم که جامعه ما آباد شود. من شهروند تاجیکستان من در همین جا سخن میکنم. من ضد کسی نه دشمن کسی هم نیستم. من خاطر اصلاح است. بعد اونا میگفتن که تو اینجا از جانب بعض مخالفین در زیر نوارات چی مینویسن این مخصوص جاسوسی حکومت است که برای نفاق انداختن بین مخالفان با اینترنت آمده. هی برادران من با گروه های شما کار ندارم و یک سالی که من در همین جا بودم باور میکنید دلیر جان من بسیار دعوت کردن هم بیایید به خارج مثلا بجا من آدمای نمیشناسم. کجا دعوت شده؟ با مسکو دعوت شدم مثلا با پیتر با یکاترینبورگ با دیگر جا با حتی اروپا نرفتم. من ولی یک چیز در پس منظر گپ که عبدالستار با اجازه با بچه‌ای که این ویدیو را میبینید بعداً از مقام‌های تفتیشاتی و انتظامی اینجا برادرای قند شما خیلی درست میفهمیم که این سیستم بانکی ما خیلی راحت است که با صورت حسابی کی از کجا چند سوم مبلغ میآید. بله. یا که با واسطه کی به دست این نفر مبلغ میرسد. بچهای مقامات امنیت خیلی خوب کار میکنن من میدونم. یعنی شما آشکارا میدونید که من اکا عبدالستار خودشون گفتن هستن خودشون و من نیز همچنین
با یگان نهاد، با یگان گروه، با یگان حزب نه شاملم، نه ایدهشون رو تبلیغ میکنم و نه جانبدارم و حتی اعضای حزب خلقی دموکراتی هم نیستم و تبلیغ نمیکنم. یک ژورنالیستی هستم که میخوام پیشروی حکومتم بگم، کمبودی حکومتم بگویم. تمام، این بحث اینجا ادا شد. و آقای دلیر جون، همین یک نکته دیگر رو من ذکر کنم. وقتی که گفتید که فلان و بهمدون این جانبو یک درد دیگر است بعد در جامعه شما اعضای یگان حزب نیستید گفتید. بله. من در همه صحبتام تاکید کردم دروغ گفتن نمیمونن. ما رسالت اساسی خود را در متحد کردن مردم میبینیم، نه در نفاق، نه در جدایی انداختن. من آرزو دارم که ملت ما از نو باز متحد شود، پراکندگی از بین برود. دشمنانی که در خارجه هستند مثلا از جمله ابرقدرتان، اونا همین میخوان که ملت جدا کنند، با همین خود را حاکم منطقه گردانند. اگر ما تاجیکان متحد باشیم، دولتمون متمرکز، دولتمون پیش رفته شود، برای اونا درد سر میشد. همین بچه‌ای که امروز در اروپا هستن، ما سال 97 صلح کردیم و قسم زیادی که امروز در اروپا هست همون حزب نهضت که ممنوع است در تاجیکستان. بسیاری میگن که یک بار حکومت یعنی گناه اونها را بخشش، اونها از حد زیاده روی کردن و حتی این نظر است که وقتی که حکومت سیفایده بود در سر وظیفه قماندان ها را موندن، یعنی صاحبای افکار و عقل نموندن. با فکرتون باز میشد با اونا دوباره سازش کند حکومت و سر میز بشیند؟ در عائله خودتون چند نفر هستید؟ ما 2 برادر هستیم، متاسفانه خیلی کمه. میشود که در یک سال چند بار جنگ میخورید یا گپتون میگریزد؟ بحث زیاد است. میگریزد. بله. بعدی هر یک بحث شدن شما قطعا صله رحم میبرید؟ یعنی سخن دیگر قطع میشود، شما دیگر از مناسبت میرود؟ نه، بعد از چند ساعت یا بعد چند روز با حتما سر میز میشینیم، خوراک یا جای میخوریم. انا این است برادری، انا این است گناه یک دیگر بخشیدن. انسانی به سهو خطا نمیشود. همه در زندگی خطا دارند، کمبودی دارند. این حوزه که ما یک روند خائن سازی رو پیش گرفتن بعضی‌ها، فقط یک چیز رو میآورد، منقور شدن ملت رو میآورد. ملت از گذشتهش فراموش میکند. آنهایی که میتوانند در آینده برای پیشرفت جامعه یک ذره هم باشد نقش ببازند، آنها از صحنه چی میگن، از قلمرو، از حدود کشور دور میمونند. یا مثلا ببینید که همین یک دست کار انجام داده میتواند. برای این 2 دست در کار است. چیزی را داشتن، حمایت کردن، به سر کسی زدن، یا چیز دیگر. یک دست انجام میتاد ولی 50% خلاص. 50% برای ما متحد باید باشیم. این دعوا است که بچه‌ای که در حکومت امروز سری کار هستن میگن که اونا قدرت میخوان، حکومت میخوان. میترسن که اونا میان حکومت میگیرن کامل. اگر بگیرن چی؟ اگر من از تنی کسی چیزی گفتنی نیستم، من مثلا نه، اگر خود حکومت به فایز به هیچ اگر آزادی را تأمین کند، آزادی سخن، آزادی در انتخاب کادر، جا به جا گذاری کادرها از روی لیاقت باشد، نه از روی گئوگرافیا، نه از روی بیوگرافیا، نه از روی فوتوگرافیا، نه از روی فوتوگرافیا دیگر از روی لیاقت اگر برای مانده شود، من باوری دارم که دیگر کسی پروایش رو نمیکنه، نه همون گروه ها، نه دیگر و نه دیگرش. وقتی میدونن که جامعه عبود است، یک شخصی با لیاقت در حقیقت اومده است، همینجا وزیر کار کرده ایستاده است، من همینجا راهبر است، حلالش بود. من مثلا شیرین امانزاده را وزیر مهنت نمیشناختم، راست دیگه از شبکه‌های اجتماعی درباره‌اش خوندم، مناسبتش رو با مردم دیدم، میرود در اینجا با مهاجران گپ میزنه، با کارگران عادی، با خب مردی کارها و دیگر و دیگر. این قبولش شیرین امانزاده باز چند وزیر دیگر شما خیلی خوب اعتراف کردید. من شیرین امانزاده است. خب یک تا کی بود؟ یک کسی دیگرم بود، فراموشش کردم. زن است یا مرد؟ مرد، یک مرد بود، فراموش کردم. هست، 1-2 نفر است. 1-2 نفر. وزیر تکنولوژی های نو شیرالی کبیرف چه؟ شیرالی کبیرف من راست گپ شنیدم دربارش، بسیار مرد خوبه و آخرون با یک چی بود، یک مصاحبهش آخرون در اینترنت پخش شد، اونجا دیدم دربارش درست معلومات ندارم راست گپ. از رئیسای شهر و ناحیه ها، رئیسان شهر و ناحیه نه رابطه ندارم. خود رئیس شهری وحدت چه فعالیت میکنه؟ رئیس شهر وحدت اگر میبیند من برایشان سلام میرسونم. خیلی تنقیدشون کردم، باعث ناراحتیشون شده است، به واسطه یک پیغام در ناخونه که خودم میداند و خودم میدانم و خودش میداند و همان آدمی گفتگی پیغام روان کردن. قبول است. ما چی بود پیغام؟
пайғом чӣ буд? се кас медонад. пайғом чӣ буд? се кас медонад ва гуфтам ки ман ҳар чи гуфтам ба хотири ислоҳи камбудиё буд. дашном буд? На, дашном на. чӣ пайғом буд пас? ояндабинӣ карданд ҳаёти моро. гуфтанд ки маҳбас мерем. ҳамехел. худои ман. ҳар ки бояд ҳарфи ҳақ бигӯяд, бояд ҳатман маҳбасаш барем дига. Браво. баъд вақте ки ман дар бораи кори чӣ гӯям акунам ғайри қаноатбахши ин раиси ноҳия гуфтам, аз ман намедонам чаро як хафа шудан, ранҷидан ё чӣ. Масалан бубинед, дар муддати чандин сари сол аллакай нафақа аст ин мардак, бояд ба нафақа равад охир. Чанд сол шуд аллакай? роҳ дар назди ман ҳам бинои ҳукумат як чуқури аст ва чанд сол шуд мекананд, ақаллан дуруст мунфарш карда наметавонанд. ман агар раис бошам, роҳбар бошам, якумин коре мекунам, чикор аст ақаллан мардум пеш корхонаам омад раҳмат гӯям ки корхона. ҳамоне ки боз овоза шуд ки роҳбари давлат ба наздики шаҳри Ваҳдат меояд, чанд моҳ пеш будам, омад, дигар наомад, ба худо хабар надорам. баъд чанд кӯчаи маркази шаҳрро дар муддати намедонам 10 сол 8 соли охир баъд мунфарш кардам. як шабонарӯза мунфарш кардам. бибинед ака, ман барои ҳамин қадар ҷонибдорам ки роҳбари давлат меҳмон шавад. меҳмон шавад. Масалан дар ҳамон деҳаи мо як худо дурӯғгӯ накунад, 8 сол як чанд сол пеш буд, як бор омад, то ними раҳе ки омад ҷаноби олӣ, бо ҳамонам аз мардум 1.5 сул ҷамъ кардан, роҳ обод шуд. ҳоли ҷолиб аст ки чаро ҳама корро мо барои президенти кишвар кунем. ин ҷои пӯшида ақаллан охир ба хотири ҳамон чаро ин хел шудааст, сиёсат чаро ин хел шуд, идеологияи ҳукумат чаро хел кор мекунад ки ҳатман барои ҳукумат, барои президент раҳ таъмир мешавад, барои президент хонаҳо ранг мешавад, барои президент як завод месозанд, баъзан вақт мутаассифона баъди рафтанаш он заводам аз кор мемонад. хай барои ману худат охир ки мо худат ки барои мо раҳро таъмин кунад. барои миллат чаро ин корро намекунад? охир миллат барои онҳо ки худат. пас миллат фақат имрӯз президент аст? гап дар бораи он аст ки президент намояндаи миллату давлат аст. пас чаро баъд аз рафтани президент ҳамагӣ ним сол пас он раҳо аз кор мемонад, вайрон мешавад? барои он аст ки ман ҳам гап дар сари ҳамин аст. бояд дастгоҳи идеологии ҳукумат куллан тағйир ёбад. дастгоҳи идеологӣ дар сатҳи поёнӣ агар ҳама чиро иваз кардем, одамони соҳиб таҷриба, масалан ман Шерали Кабир гуфтем, ман ним дуруст намедонам. хуб мана Ширин Амонзода, дигару дигараш вақт ҳамин гуна кадрҳо рӯи вазифа омаданду кор аз таҳти дил сурат гирифт, чӣ мешавад? мунфаршам кардан барои омадани президент, ақаллан 2 сол мебарад охир. як чизи дига аҷиб аст ки чаро шумо намехоҳед ки вазири ягон ниҳоде бошед? агар барои шумо пешниҳод кунад, кадом вазир, куҷоро мехоҳед? барои ман вазири не, барои ман ҳамин иҷозатиан, ман ҳамин трафаретҳоям қад дар шаҳр гардам бас аст. ин шӯхие беш нест, вале яъне барои мо вазифа муҳим нест. не, агар пешниҳод шавад куҷо аст? худатон куҷоро мувофиқ мебинед? ман бале як вазорати дигар ташкил мекунам. барои ман вазорати арзу шикоятҳо. не, бешӯхӣ куҷо худатон арзон? раиси кумитаи телевизион? раиси кумита будан намехоҳам ростига. вазири фарҳанг? хоҳам аз он болотаре бошад ки он бинам худро мегам. вазири кумита? вазири фарҳанг? на, шӯхӣ мекунам. ин медонӣ, ман умуман ягон вазифа гирифта намехоҳам, чунки мегӯям ку инсон махлуқи заиф шуда офаридагӣ аст. худованд махлуқи заифашро офаридааст инсонро, ва ҳамин гуна мешавад ки инсон саву хатоҳои зиёде мекунад. ҳамин чизе ки мо ба касбияти худамон дорем дар рӯзноманигор ҳастем, ману худат аз ин болотар вазифа намехоҳем? намехоҳам, чунки рисолати мо аст. ҳамин чизро мо барои худамон омӯхтем, метавонем содиқона кор карда метавонем. бале, як суҳбати дигар ки ман аз аввали суҳбат мехостам, як суъали дигар ки аз аввали суҳбат мехостам ки шумо чанд бор таъкид кардед ки шуморо ба ин он мақомот даъват карданд? чанд бор даъватӣ шудед шумо? то 3 моҳи охир ҳар рӯз қариб даъватӣ шудам. не, ҳар рӯз баъд як пахши навори инҷо, баъд бисёриҳо сангам мезананд ки одами ҳукумат аст ё ин ки баъд мегӯям фалону беҳамадон аст. ман ҳар наворе ки мекардам дар вобастагӣ ба масалан қазияҳое ки мешуданд, қазияҳое ки дар ҷомеа хеле ҳам таъсиргузор буданд, як наворе мекардам барои ҳимояти ин ё он дигару дигар. баъд даъват мекарданд ки куҷо даъват мешуд? хуб барои сохторҳои амниятӣ, қудратӣ, МВД, амният, вазорати корҳои дохила? не, амният не, фақат МВД, вазорати корҳои дохила фақат. ин шаҳрӣ аст ё ки ҷумҳуриявӣ? ҷумҳуриявӣ. ҷумҳуриявӣ, шаҳриявӣ. муносибат чӣ хел аст? муносибат, ман шукри худованд, ҳатто дар ҳамон мусоҳибаи аввал ҳам гуфта будам,
ягон зарра ноэҳтиромӣ намекунанд. Ман як чизро қайд мекунам ҳаминҷо. Ман то ҳамин вақте ки бо коркунои вазорати корҳои дохилӣ ҳам суҳбат шудам, бовар мекардам ки ҳамаи онҳо динситез ҳастанд. ҳамаи онҳо як мардуми чӣ хел мегӯям, ҳақорачӣ, дағал гуфтор ҳама хел. ва вақте ки якум бор бо мон бурданд, чанд соате дар онҷо бозпурсӣ шудам, ҳайрон будам, ҳоле нагон думушт мезанам, ман тамом меғалтам, дигар на гунгу кар мешавам вагону. хайр акам тамом шуд, дигар баъд овардам ба хона. аввал бо экспертиза гузарониданд ки мабодо ин журналист аз шикоят накунад, ба чоравед бо экспертиза гузаронед. хай гузаронидам, гуфтам ман давӣ надорам, шукронаи худованд ҳеҷ чӣ нашуда. Гуфтанд ба ҳар ҳол боз дилашон аз мо рӯзноманигорон пурдед. хуб баъд ҳама шид гузашт, ман мегуфтам ин хел одамои хубам дар вазорати корҳои дохилӣ буданд. задан кай мешад. ман вақте дар журналистика дар радио телевизион кор мекардам, зора мекардам ки ба ман якто ҳамин хел коркуни ҳифзи ҳуқуқӣ хуб суҳбат мекардагӣ ёбед. ман масалан чанд нафари дигараш боз баъдан суҳбат даъват карда буданд.